Deziver xwe dahêlayî canê bokê. Destê xwe dahêlayî lê lê bokê. Destê xwe dahêlayî canê bokê. Bîcameş malê demîra canê bokê. Celeban o celeban, ben çon mal yava celeban. No celeban, mala ve ava. Celeban o celeban, hem çon yava celeban. No celeban, xatram yava. Celeban, kirkareka, ben ana berdoleka, xatram yava. Hedane berdoleka, hem çon yava hedane berdoleka, xatram yava. Vay mala mene bişi. Buradaki boya, zovay delala, buradaki boya. Hay ser xeyr inşallah. Vay can, vay can. Vay mala bile bişi. Buki delale, buka kurdaye şirini hevale, buka kurdaye şema bukal, nava havdaye, büyük delalem, dili zavaye, buki delale, buki delale şirini hevale, buki delale. Evkiye zava, lo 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 lo, nave zava, le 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 le, evkiye zava, lo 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 lo, nave zava. Hay ser xeyr inşallah. Çör. Ev zavayı ser kursiyi, le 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 zava, zava serdir kakesiyi, belki zava, le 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 le, evkiye zava, lo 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 lo, lavike zava, le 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 le, evkiye zava, lo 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 lo, lavime zava. Ramazan. Zero Production için. Haydi. Her sere govende maşallah. Ha ha. Vay bo govende. Düşün. كريم حنا قيديا هاي خزيبي شون خزيبي وي بالا من ابي كريم حنا قيديا هاي خزيبي شون خزيبي. mala we. Wejan wejan here. Ha ha. Vay mala min ê bima min li ser serê govendê. Here canê saet xweş. Ho ho. Ha ha. Söyle. Haydi maşallah haydi lan böyle salavat. Vay mala min varê. Ha ha. Öyle. Bazarı diyar ka bağdayı ve Dil zerdano, dil zerdayo. Bazının yar ka bağdayı ve Dil zerdano, bazi mezaya. Hare babu hare. Hare bir şey mala min. بل شاباشو دیاریا مام زوای عبد المناف یک ملکر دیای سرخطا حجی خصم خو سر گوانده و سرخطا خیراتنا همی میوانا وای مالاتا سجار آوای مام زوای عبد المناف بشی مالاتا آوا. Ha ha. Wejan. Hare. دل کلمه دما چاوا دل خازلا وکزاوا دل کتم امان چاوا دل کتم لا وکزاوا هر جان هره ها ها شگه حوال لقمه بشی سر. بل شاباشو دیاریا برازاوای دلال مختار عزیز جمال مختار دو ملیکن دیاری سر خاطر خیراتنا همی میوان و دعوتیان و سر بنه گوونده چاوین بگو زوای وای مالات السجارا مختار دلال جمال مختار. اره بشی haydi gel salama haydi koldan گوونده. وای مالا بله بشی. اره. لوگو دشمانت بگا شانس را سر چوکا بکینتوز بکینتوز هر مالا زواب کینتوز. بکینتوز بکینتوز هر مالا. Ekbi babi bükle piruz Fermana zava kainatuz Hey zava bu bükle piruz Berdele zava kainatuz بله شواش و دیاری های امام بشیر. دو ملیاکن دیاری به سرخطا سر گونده بخیراتنا میوانه. مال و تابوکی میوانه. هر درگاتن و شاهیه و دیلانه. و ایمالات سجارا و امام بشیر. اره. هر سر گونده ها. ویجا. ها. اره با چاپیه. Debe kayna gel, de kayna gel, fermana zava kayna gel. Debe kayna gel, de kayna gel, fermana zava kayna gel. اره با چاپیه تلا. Debe hariya nabide gel, berdar zava kayna gel. Debe hariya nabide gel, berdar zava kayna gel. Vay. و زاوا بکم مارای بر بالا زاوا کینگر. Thank you. Hivya deme. Daxwazî men hemî rabne govanê. Ha ha. Sar. Erê babo. Haydi gelin yana haydi bir mami gele govanê. Erê tu bilbelê serê dora. Aha. Te gudvera hay dosa cara. Tu bilbelê serê dora. Te gudvera hay dosa cara. Hera hera lê yarê hera. Dilê min jan û kesera. Hera hera lê yarê hera. Dilê min jan û kesera. Here bo çopiye here mala min. Weja weja. Ha ha. دوارة لي ودار روزك يا بلي بسر ريام دوارة لي ودوس دلال يا بلي بسر ريام هرا هرا لي هرا روج تمام هرا هرا لي يا هرا دل بجوان وكسران وی مالا من وی مالا من ساعت خوش. هایدی نیما خوب دل گوانده دیالا. روش خوشی لی ما برال دل هیمیات ما بلی بدم غوام روش خوشی لی ما برال دل هیمیات ما بلی بدم غوام هر هر لی یان هر دل بر جوان و کسرم هر هر لی جان هر دل بر جوان و کسرم ای ماشاءالله با گوانده دیلانه هایدی. بس به سلام نیما خوب دل گوانده دیالا. ها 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 بله شاباش و دیاریا جمال مختار مختار عزیز پیش ملیا کنه دیاری سر خاطران خیراتان همی میوانا رضا گوونده چاوه بگو سامان و ایمالات سجارا مختار دلال جمال مختار ها ها سر اوه های از میرو میرو میره بودالم از میرو میرو جزا بودالم از میرو میرو میره بودالم از میرو میرو جزا بودالم وجال وجال Dosya şehre sayfası bici. Sane. Ciro Production bici. هر زروک و سکش مو چیروکا من کوره لدیروکا کردا ناوه من دوره زروک و سرکش مو چیروکا من کوره لدیروکا کردا ناوه من دوره از میرو میرو میره بودالم از میرو میرو جزا بودالم از میرو میرو میره بودالم از میرو میرو جزا بودالم های سروک و سرکش مو چیروکا من کوره لدیروکا کردا ناوه من دوره سروک و سرکش مو چیروکا من کوره لدیروکا کردا ناوه من دوره از میرو میرو میره بودالم از میرو میرو. Zabotanım Zero Production bizi Haydi Ha ha. Her sere kovade bizi Her. Mire botanım Ez miro miro Cizra botanım Ez miro miro Mire botanım Ez miro miro Cizra botanım Ez miro miro Mire botanım Ez miro miro Cizra botanım Zero Production bizi Haydi. Vaycan vaycan Hey bezare, hey bezare, Kurino de verna bezare. Hey malamı, سلامت یا سرمنه گوانده های مالامه hey bezare, hey bezare, Kurino de verna bezare. بله شاوش و دیاریا. دو ماهی چوپیه یک میلیون کرن دیاری بسر خاطرا. خاله خو سر بخین بنه گوونده چاوین بگو زمان بخیراتنا همین میوان و دعوتیان. وی مالات سنجاروا دو ماهی چوپیه وی سعد خوش. اره بابا. Çeke çeke. Hala. Vay baba çok hoşenge ha. Ha ha. شباش و دیاریا اساد گربز. یک میلیارد سلامتی یا مالباتا زوای. سرخاطا مالباتا برا زوای. بخیراتنا همین میوانان. چاوین بگو زوای سپاتش با اساد دلال. اساد گربز بشی مالاتا. هر مالیا. Çok. Hasibem sonra شاباش و دیاری حواله غفار. سخاطر باب خو حواله محمدی یک میلیون کرن دیاری. سخاطر چاوین بگو سوای رضا گوانده. سپادش با غفار دلال و ایمالات سجراوا. بله شاباش و دیاری شام بدن مامه سوای. به میلیون سلامتی یا سر بنه گوانده. چاوین بگو سوای وای مالات سجرا وای مامه سوای بشی. ارز باس. Çeke sere kovandi. Haydi. اره مهنه من کلی دوست که دلال. Haşvano videlano Asiyamcı ya dedmurum Haşvano videlano Asiyamcı ya dedmurum بله شاباش و دیاریا محمد اشق بسخالت زوای. و 500 میلیون سلامتی ها سر بنه گوونده. Çavê bigo zaway wey malata secara vay Mehmet Şık. Ere bijî. شاباشو دیاریا دایکا گلی و سرخطا نهاد محکوم سرخطا حامی او پیسا ملو گرد دیاری و ایمال مزنه دستا جانا دایکا گلی بشی مالی آوا اره بابا. هره بابا هره. وی میمان خیر بسن شما موسى سلام. آها. هر سر گوبنده بشی. هر دست هامی تا خنجره بوسی سی را کمره. هر دست هامی تا خنجره هر بوسی سی را کمره. میوام خیر بین. میوانت قاپا و رماریام خیر بین. میوانت قاپا اردوشیا یه هر درگی آدیم جنم ارگوانه خیر بین طرف بابا زوا سر سرا سر چا. وين حين هذا سمالي علي عزيز بشي. هره بو كزاوا هاتنه دیدو های چیله چیله چیله. شاباشو دیاریا مختار عزیز سرگوانده برز کرم جانان 10 میلیون کنه دیاری سر خاطران کم خوش شمال با تازوای میوانید هدنک آتن و شاهیه و دیلان و ایمالات سجارا و مختار عزیز کرم جانان. شاباشو دیاریا حوالا بیرسن و 1 میلیون کنه دیاری به سر خاطران خوشگاه و سر خاطران رضا گوونده سر خاطران چاوی بگو زمای مالات سجارا وای مال مزلت خوشگاه سمیا. Ser xatira xuşka xwe 1 milyon gere diyarî ser xatira çavê bigo zaway wey mala te secerava. Her recar her. Beli şabaşı diyarya Mami Beşir 2 milyon gere diyarî ser xatira xêratana hemî mêvanan taybetî destvala Muxtarê Ezîz Kerem Öcalan. Wey mala te secerava wey Mami Beşir mêvan xêr bin sesera û serçava. Beli şabaşı diyarya Babê Zavay Mami Hacı İdris O 3 milyon gere diyarî ser xatira xêratana Qesim Serdar. O xêratana hemî mêvanên her derekê hatine vê şahiyê vê dîlanê wey mala te secara wey babê zavay serxêr inşallah. Her recar her. Ha ha. Veyca. Beli şabaşı diyarya dotmama zavay Hevala Ayşe Hevala Elif Hevala Sevim. 500 milyon gene diyarî wey mala ve secara va bişî malya wey dotmame zavay. Zahin habibi ziliko gezo mevcudum. Her jan Zehra yeduvara malay babi. Zahin habibi ziliko gezo mevcudum. Her jan Zehra yeduvara malay babi. Her vala hari. Beli şabaşı diyarya dotmame zavay Hevala Heybet Hevala Seher 500 milyon gene diyarî ser xatira babê xwe Seqata ser bine govendê wey mala ve secara va bişî malya wey dotmame zavay. Beli dubare şabaşı diyarya Mami Beşir O 3 milyon gene diyarî ser xatira xêr hatina Mêvanê kampa Ûremarya û kampa Ertoşya. Ser xatira xêr hatina mêvanê her derekê hatine vê şahiyê wê dîlanê wey mala te secara wey Mami Beşir. Ha ha. Veyca, veyca. Her sere bine govende bir şey. Zahin habibi, ma khiyal cavin eyudem. Her Can Zahina, neduvara jmalay mabi. Vay maşallah bu aşıya giran. Vay meyvam xeyr be. Sen selam o sen şava. Zahin habibi, dilçirvan melkemudem. Her Can Zahina, neduvara jmalay mabi. Her her her. Veyca. Ha ha. Beli şavaşı diyari aval naci ser xatıra babi خوبرد Hacı Yunus. 1 milyon kere diyari vay malata secara vay bişi. Ere saat hoş. Vere malamı. Her zeynebi ruh koki zaval sene. Can Zahina, neduvara jmalay mabi. Her zeynebi ruh koki zaval sene. Her Can Zahina, neduvara jmalay mabi. شاوش و دیاریا مام زوای برز حجی یونس مام زوای و پیش بلیا کنه دیاری بسر خاطر خیراتنا. قسیم سردار و خیراتنا. میوانت کامپ اورماریان کامپ ارتوشیا. و میوانت کردستان باشون. و سر بنه گوونده وی مالات سجارا وای حجی دلال. مام زوای ساعت خوش. بله شاباش و دیاری حواله نیهات. سخاطر بابی خو عبد مناف 3 میلیون کنه دیاری. و خیراتنا میوانان چاوین بگو زوای. رضا گوانده و ایمالات سجارا و حواله نیهات. وی ساعت خوش. هر زهینه حبیبی تو خلام چاوه به هی هودم. جان زهینه دیدو هرش مالای ما بیم. هر زهینه حبیبی به خلام چاوه به هی هودم. هر جان زهینه دیدو هرش مالای ما بیم. آگو زر بو سر بریوی آگو هار کر بو. اره بابکو شاباش و دیاریا حواله نیهات سخت و جمال مختار. هرگو حیدو حجی آوا وی بالا مره ها. شاباش و دیاریا حواله نیهات سخت و خیراتنا پالامته برز اصال جانا و سخت برای خو از حد پیش بیا که بونه دیاری. وی مالات سجارا وای بشینی های دلا. بله شاباش و دیاریا ریبر سرگوانده پارلمنتر برز اسا جانان پیش بلیا که بونه دیاری سرخاطرا خیر هاتنا همی میوانان رضا گوونده چاوین بگو سوای وی مالات سجارا وای بشیر بر سرگوانده خیر به سر شما و سرا. شاباش دیاریا حجی خالد خلک کردستان باشور سرخاطرا مالباتا زاوا خیر هاتنا برز اسا جانان کرمی جانان و همه دعوتی میوانا 3 میلیارد کنه دیاری مالاتا آوا بجی. بله شاباش و دیاری حواله نیهات 2 میلیارد کنه دیاری سرخاطرا خیراتنا همه میوانان رضا گواندر زود سپاس مال مزلین حواله رمضان سخت برای خو از حد سخت رضا گوانده چاوین بگو سوای وی مال مزل تاوار رمضان دلال بخیر میسر شما و سرا. و جان اتدگو میره ناکه سر حبیبنا کمشی وی مالا های بگیه. Evzalam rünüşte. Haydi. Zop. Her begiyo jmale bira hay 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 begiye begiyo jmale bira rewşe lewadiye Ere babako Her rej kezil bende şaha hay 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 begiye rej kezil bende şaha rewşe lewadiye Vay mala mene Her gel خود به مبنی چیرا های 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 بگیه گل خود به مبنی چیرا روشن ودیه Hay malamını ha. Vayca. Vayca. بله شاباش و دیاریا مامی بشیر دو میلیون که بینه دیاری سرخطا خیر هاتنا پارلمنتر برز اصلا جانا بخیراتنا همی بانا وی مالا دست جانا. هر بگی جمال آقا های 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 بگیه بگی جمال آقا روشن ودیه وره مالم. Söyle. هر رش کزیل بنده شاخا های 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 بگیه رش کزیل بنده شاخا روشن ودیه Vay malamı. Vay serçava. Vay sersera. هر گل خود به موخون آقا های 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 بگیه گل خود به موخون آقا روشن ودیه شباش و دیاریا حجی نسمام زوای پیش بیدکر بری دیاری سرخطرا خیر هاتنا پارلمنتر برز اصلا جانا. شاباش و دیاریا حواله ناجی دو میلیون که میاد دیاری سرخطا میوان خو میوان گلور دیاتن سرخطرا رضا گواندی و ایمالات سجارا وای بشی ساعت خوش. Oho. Mecebirine mecebirine O gece vicane mecebirine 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 Zariye vicane mecebirine Ere balamı. Kavdaraya dibine O gece vicane mecebirine Nebdestimine kaderiye Ha gece zalim mecebirine شاباش و دیاری های مام زانو سر یک میلیون کرد بود دیاری سر خاطر رضا گوونده جامل بگو زوای سپاسش با مام زوای ایمالاتا اره بشی ساعت خوش. Her malama her. Ha ha ha. شابش و دیاریا حوالی حامی یک ملکر بود دیاری سرخاطر همه وانت خو سرخاطر بگو سوای زور دوست باس. هر باب منو على میدانه میدانه على میدانه میدانه. على میدانه میدانه على دهشرو میدانه. هره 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 ها ها ها. شاباش دیاریا حجی خالد دو ملیا که من دیاری بسر خاطر خیر هاتنا پارلمنتر برز اسا جانان وی مالات سجانا وای بشی اره حجی خالد. هره جان یالا. Ay maşallah bu serumune govande ha. Şege sere govande. Yara. Haydi maya çobiye ha. Ha ha. Haydi haydi haydi. Hadi bu kerim edelim. Ha ha ha. Haydi haydi bahara begine govande. Hadi. شیرین شکر و خلاتن. ها دو بری هاتن هاتن شیرین شکر و خلاتن. یکی یکی جوانتره یالا خول بر وشاندن. Haydi gelin yana haydi. ارزاد چوبی یکی یکی جوانتره ولا خول بر وشاندن. خود از قرباناتن امشی و من خلاتن. شبه شبه خود از قرباناتن امشی و من خلاتن. حوری و ملک و پری نهرا و انسان حلاتن. ارزان چوبی من چوبی. بله شاباش و دیاریا کش خلات زوای حوالا قدرت میماناج کردستان آباشور سر خاطرا جاوین بگو زوای دو میلیار که بینه دیاری بخیراتنا هم میوانان وی مالات سجاروای کش خلات ازام میمانا کردستان آباشور. هایدی گلی جهیل از بر خاطرا و آمد ریش کرد کلم گره گوونده. هایدی ها ها. های ماشالله. بله شاباش و دیاری حوال سینان گرخالت زوای یک میلیار کرد دیاری سر خاطرا رضا گوونده و این مالات سجاروا سینان دلا هره بشی. هره مال. Cane cane cane. Day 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 day. Hoy basi, jon basi, hoy basi, jon basi, hoy basi, jon basi. Tu dili خونه کسی، های بسی، جان بسی. تو دلی خونه کسی، گر تو نبیم جانانم نشم کشم نفسیم. وکی و طیرکی و ببر از کدم و قفسیم. سر خود رو بجنو بده از دیوشم و مدرسیم. هیمیا جانو خود بینه حتی سعد بیتسیم. هیمیا دیتنو بینه حتی سعد سر گوبنده یارا. بله شما شد یاریا. ریان جمیوان کردستان باشون. ریان اوسی ملیار کربونه دیاری سر خاطران چامین بگو سوای. سر خاطر رضا گوانه بخیراتان همه میوانان مال مزدلیت. میوان کردستان باشون. ریان آوا وی بخیر بیزه سر آوا سر چا. هلا بلا هلا بلا اهو. باره باره. شومه و حوشا و سیارا هر بر جان و اسمرا حاتم حوشا و دیارا هر بر جان و اسمرا نازک گل و میارم ده دوبار کم ناز دارم جان و گردن و کامه شمام و کام نزارم خاطو اوی نام دلیمم ده نادم و هزارم های بسیم جان بسیم های بسیم جان بسیم تو دل و خونه کسیم گردو نبی یارامم نشم کشم نفسه جانه جانه جانه. واره بشی بشی لاج. ور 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 ور. بله شما شد دیاری آخالا تا زمای خانم بلقیسا 1 میلیارد کرد دیاری سر خاطر رضا گوانده چامل بگو زمای زور دوست باس. جورش پیدا پیدا ظلم پیدا پیدا جورش پیدا پیدا سرگل الحوشیدا نوکش گیر گنده ما بشارش پیدا نوکش گیر گنده ما بشارش پیدا هر ساعت چوبی من چوبی. بله شما شد دیاری سر جان قیا سر خاطر حمال وداد 1 میلیارد که بود دیاری سر خاطر جامن بگو زمای رضا گوانده سپاس جبو سر جان قیا اره میشی. جورش سلبویا یک بالا با بدا وی عمرش سلبویا یک بالا با بدا والا سوز بیدی بین یه نکم بشتی جانا بدا بین یه ناکم ساز بی گوردم ای من ببنو بهارا بهارگی زور و زر من ببنو بهارا بهارگی زور و زر یه دل بیسم باب من ناهل. Reşad. Yala. Hola hola hola. دليلك ببينا ودلي من بي أبينا بدليلك ببينا بدلك من بي أبينا وكجريوتا كاسدينا بدلي من بي حالينا وكجريوتا كاسدينا دلي من بي حالينا. شواش و دیاریا محکوم خوایا و سرقاتا سرجان خوایا 1 میلیارد کرد دیاری سلامتی ها سر به نگوانده چاوین بگو زمان هزار دوست پاس. یا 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 خمان اخو جانا من از عشیره مزنم خمان اخو جانا من از عشیره مزنم هگر دنه دنه من سوز بینیده روینم هگر دنه دنه من سوز بینیده روینم. هر جان هری یالا. گنده منو گنده شابی هایلا گندو هایلا گندو. جانه جانه باشم کم و کتابی هایلا گندو واره مو. یالا بیا خوب دنه گوانده گلم یالا. Esmer cane dilber orem ale bernamem. Haye esmer cane dilber kanya sülel hendamem. Vay malamı ne ha? Haye esmer cane dilber sütü yerdu berdamem. Haye esmer cane dilber sütü yerdu berdamem. Haye esmer cane dilber orem ale koreda. Haye esmer cane dilber orem ale koreda. Haydi gelin yana haydi. خوش کبرای العظیم من حمی خوب دنه گواده. وجان وجان ها. او سلام رینشش کرم آخارا کرم کرم گواده. Haydi gelin dotma pısmama. Ha ha. بلی شاباش و دیاری های باب زوای حجی دیس باب زوای 2 میلیون کنه دیاری سر خاطران دستمالا ندیم سر گوانده چاول بگو زوای بخیراتون همه وانت خواه مالات از سجالا هر باب زوای. شاباش و دیاری ها همان رشاد برای زوای 1 میلیون سلامتی ها دستمالا ندیم سر گوانده چاول بگو زوای وی مالا تاوا رشاد دلال برای زوای. ایواره و خوش ایواره دا آب هیوینه هیوامه. ایواره و خوش ایواره گه هل شوری و نیمالامه. Şabaş diyariya hevalê nedî rêberê serê Govandê. 2 milyar kirin diyarî ser xatira keyf û şemal vata zavay rêza Govandê. Wey mala tawa Nedîmê delal serê Govandê. Ha ha Carê. Sih girtum zinarada Babe heybele heymameye Sih girtum zinarada Ben şorevle malameye رحمن بابا جماعة خاندان گوندی وی گلدیم که سگن ماتا باب هیبل هیمامیم غیری مودوست و یارا گل من شوری بلی مالامیم هره مالام هره. Fayda naker, fayda naker, kezberinin min dermaker. Fayda nine, fayda naker, kezberinin min dermaker. Vay mala mene ha, ha. Şavaş Derya, Hikmet Gürbüz, سر خاطر خاله خو عبد ملاف 2 milyar که دیاری و مالا دستنجار و حکمت گربز هره مالامه جانه جانه دلا خوش کن برای میجا حبیب آقا دنا گوانه گل دل من گرانه حکیم درمان چاره ناکن گل دل من گرانه حکیم درمان چاره ناکن ایلا دلو ایلا دلو هرچه دنگی و اوینیم ایلا دلو ایلا دلو هرچه رنگ جیانیم. شاباش دیاریا حوالی ارشاد سخاتا ندی و سخاتا مختار دلال 2 میلیون که من دیاری و ایمالات سنجار آوا حوالی ارشاد زاردوز پاس. نچار کرم اوی جینم از به هلام و ابینم باره الخمه من گرانه از نشم وگ من موزینم باره الخمه من گرانه از نشم وگ من موزینم هیلا دلو هیلا دلو او چه رنگ جیانیم هیلا دلو هیلا دلو او چه رنگ جبینیم. هی مالا منه ها ها. شما دیاریا حواله ابراهیم سلامت یا جامعه بکزاوار رضا گوانده 2 میلیون که دیاری سپاسی با حواله ابراهیم بشید. haydi ها ها. هر سر گوانده بشی یالا. بهادر خازگینی هادر خازگینی بلابر خازگینی هادر خازگینی هر بالا منی ها ها. لوگو خیر هادیو. Keli gel xubini Belav kutum xerbiye Kedi gel xubini هچه خبر یای خوش بو من بینی چل خوازی بدمی دمی مزگینی. هر بالا من هری. خاطر قاضی از دهیم خاطر قاضی از دهیم زیرو الماس بوی اشتای کمم زیرو الماس بوی اشتای کمم. هره بالا هری. مدگو چه بخوازیه و دهنه ویشکی ما و اوه چه ساله و وزن هیویه ما. های مالا من ساله. زين الباقو زين الباقا شيري وصولا زين الباقا هر سنة قوندي ها زين الباقو زين الباقا شيري وصولا زين الباقا. خدا نمشيري وشركة يا العشيرات بحوركة. خدا نمشيري وشركة يا العشيرات بحوركة. ويجون ويجون بله شابا دیاری حواله عزت 2 میلیون که بودن دیاری سخاطر برای خود ندیم دلال سخاطر رضا گوانده به چاوین بگو سوای وی مالا تاوا اره بجی حواله عزت هر سر گوانده بجی حواله ندیم یالا آها. وی مالا وی ما مزله تاوا حواله رشاد اره روشناده پشتا مالا ما به روشناده ها هر سر گونده در مالا ما به روشناده پشتا مالا ما به گورو داده ای مالا ما لاوک سر پشتا و هست بیواده تا سی آبی بخواستم داده ای بالا من لاوک سر پشتا و هست بیواده تا سی آبی بخواستم داده ها ایماده دلال بشی یالا شاباش دیاری حواله شرکت بسمامه زوای 1 میلیون سلامتی ها سر بنه گوونده چاوین بگو زوای زور دوست باس. Çeke muhtarı dela bici. Ha ha. Derevmano me بسو بیندار پشتامانو me بکورو دار Derevmano me بسو بیندار پشتامانو me بدار چدارم وجان وجان لاوی سر پیش دا و هست پیو داره تازه آبی و خواست و من داده. شاباش دیاریا باب زابای مام حجی ادریس 2 میلیون که من دیاری سر خاطر سر گوونده حتی بنه گوونده خیراتنا میمانید خو وی مالات السجرا. سلام که نجد یاره او دل خما در کل یاره سلام که نجد یاره او دلش خما در کل یاره درگهی و کزی ور خانم سیدان خوش روند که شما درگهی و کزی ور خانم سیدان خوش روند که شما هر بالا مهره شما شدی آریا حوال عشقی سلامتی سر گوونده امام خواه حوال جمال مختار عزیز 3 میلیارد کنه دیاری سپاسی با حوال عشقی بشید یالا. شاباش دیاریا مام نسد سخاتا جمال مختار 5 میلیارد کنه دیاری جابل بگو زوای سر بنه گوونده وی مالات سجارا وای مام نسد. شاباش دیاریا جن ماما زوای خانم فاطمه 2 میلیون که بینه دیاری سر خاطران چاوین بگو زوای رضا گوانده زور پاس. وجان وجان ها ها حالا بابا شو خوشنگه ها. تشد یاره بخم بکنه از نزانم تا چند وقت بین هنه تشد یاره بخم بکنه نزانم تا چند وقت بین هنه خود بوچی از هدانه یا به مرازو به کلکانه یا خود بوچی از هدانه یا دل کلک و به کلکانه یا. شباش دیاریا حوال اسمت 2 میلیون که من دیاری سرخاطران دستمالا جمال مختار سرخاطر رضا گوونده چاوین بگو زوای زار دوست پاس. هره بالا مهره. شاباش دیاریا کرمام زوای حوالی فاتی 1 میلیون که دیاری سرخاطران جمال مختار رضا گوونده زار دوست پاس. خوشتم یمان هر دو جوانسم تچه گوپله از گله گلسم خوشتم یمان هر دو جوانسم تکمم هلم از گله گلسم خود از بوچی خودانم بی خلق و کلک بانم خود از بوچی خودانه بی کلک و بی کلکانه. شاباش دیاریا عادل مام زوای سخاتان دستمالا جمال مختار 5 میلیون که بودن دیاری جاوین بگو زوای رضا گوانده زور دوست پاس. هر جان هری یالا. شاباش دیاریا یاشار رمضان. 2 milyar ki bine diyar ser xatıra dest mala me xo Cemal Muhtar. Weyza doz bas. Meyvan bixêr bê ser çawa û sesera herê mala me. Wejan wejan. Bimirdîne xweş mirdîne Bihatim çiyayê jînê Bihatim çiyayê jînê Way. Bipirsim ji gewro tehta Ji payîz ji havîna Ji pirsim ji gewro tehta Ji payîz ji havîna Ji bihara zivistana Ev ê bêjim ez ê bêjim ev ê bêjim wê evînê wa. Doskî eşkere di sayfası bijêt Erê mala min Dest xoş Yala. Şabaş û diyarê xuşkê zavay hevala Hayriye hevala Özlem hevala Şirin. O tu milya kirme diyarî ser xatıra çavên bigo zavay zor zor spas. Şabaş û diyariya hevala Hediye ser xatıra Muxtarê Delal 5 milya kirme diyarî wey mala te secara wa. Erê zor zor spas. Ha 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 ha. Wey mala min Wey serxo deste goçû ha. Şabaş û diyariya birayê zavay hevalê Reşad ser xatıra hevalê xwe İmad 2 milyar kirme diyarî ser xatıra çavên bigo zavay Reza Govandê zor zor spas. Ha ha sere çopiye Sane Dimaya çopiye hevalê İmad bijî Şabaş û diyariya hevalê Cevat 2 milyar kirme diyarî ser xatıra çavên bigo zavay Reza Govandê zor zor spas. Şabaş û diyariya hevalê Ferhat ser xatıra Mamê Hesên 3 milyar kirme diyarî ser xatıra çavên bigo zavay Reza Govandê wey mala te a Ferhadê Delal Erê spas. Bimirdîne û dehlo rezem Bide çerem karo pazar Bide çerem karo pazar Vay Herin ma berimana Şir ve xweş destê Herin ma berimana Şir ve xweş destê vana Sual bikin ji şivana Ez ê bêjim ez ê bêjim ez ê bêjim wê evînê way. Ez ê bêjim ez ê bêjim ez ê bêjim wê stiranê way. Şabaş diyariya Mamê Zavay Hacı Yunus Selametiya Reza Govendê û serxatıra her du serçem ker Govendê Çavê pîk zava û heme davetê mêwana 5 milyar kere diyarî mala te ava bijî Herre yala. Beli şabaş û diyariya Mamê Zavay Zahirê Delal 2 milyar kirme diyarî ser xatıra çavên bigo zavay Reza Govendê zor zor spas. Şabaş û diyariya hevalê Nihat ser xatıra Mamê xwe Evdilmenaf 5 milyar kirme diyarî selametiya bigo zavay zor zor spas. Herre baba herre Yala. Levlanım levlanım kem Sok veren esmilanım kem Levlanım levlanım kem Sok veren esmilanım kem Ya ben veksire doni valam Havala şeyhanım kem O ben yeksire doni valam Havala şeyhanım kem. Weja. Her sere govendê. Yala. بله شاباش دیاری حوالا هاوی حوالا لیلا حوالا اصلی سقط متان دلال دو ملیا که من دیاری وی مالا و سجره و هره بشی. Aha. Wejan wejan. هولیر پشتا چیایه هوال راستی بکلایه مسیب سری بلنده هوال راستی بکلایه مشقلا و خوش به هلا خود لیلا دنایا من هولیر خوش به والله لمر لیلا دنایا لیلا نملا ولا نمكم بقالم ده ولا نمكم لولا نملا ولا نمكم دودي قالم ده لا نمكم ومن يكسير دوني ولا هوا شيخانم كيم ومن يكسير دوني ولا هوا شيخانم كيم وي مالا مني. بله تلفونه که بزر بو یه ببینیش کلمه خرابی تیره. بله شاباش دیاریا خانم مختار دو ملیا که دیاری سر خاطران کیف و شحمی میوانان جاوین بگو ساوای رضا گومنده وی مال مزله خانم مختار آوا وی ساعت خوش. شاباش دیاریا حوالا زاهیدا دو ملیا که دیاری سلامتی ها خانم مقبوله سر خاطر همه دعوت میوان از اسپاس. بجی یالا. ها ها. بله شاباش دیاریا توتما مازاوای حواله سمی پیسا ملیو سلامتی یا سر به نگوونده چابن بگو زوای زور زور سپاس. هر سر گوونده چگه. ها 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 ها. جانو وی جانو. بله شاباش دیاری حواله همزه سخط رضا گوونده چابن بگو زوای یک ملیا کرد و دیاری وی مالا دست سجاره اره بشه همزه دلال. بله بله ساعت خوش. ها ها ها. وی مالا من وی سر خود از گوچوبی. ها. شاباش دیاری ابراهیم زمای حواله رشاد سخط حواله خو ایمان دو ملیا که بینه دیاری سرخط چاوین بگو زمای رضا گوانده زرد سپاس. ها سر چوبیه جانه دیمایا چوبیه حواله ایمان بشی. شاباش دیاری حواله جواد دو ملیا که بینه دیاری سرخطران چاوین بگو زمای رضا گوانده زرد سپاس. شاباش دیاریا حواله فرهاد سخط مامه حسین سه ملیا که بینه دیاری سر خاطران چاوین بگو زمای رضا گوانده وی مالا تا فرهاد دلال هر سپاس. به مردینه و دحلو رسم بده چرم کارو پازم بده چرم کارو پازم وای هر ما بریمانو شیر و خواج دست وانو هر ما بریمانو شیر و خواج دست وانو سوال بگن جشوانو از بشم از بشم از بشم و ابینه وای. Bêje wê stranê vay. Şamaşa diyariya Mamê Zavay Hecî Yunus Selametiya rêza govendê û serxatira her du serçemkên govendê çavê pîk û zava û heme dawetê mêwana 5 milyar kere diyarî mala te ava bijî. Her Rê delal 2 milyar kere diyarî serxatiran çavê pîk û zavay rêza govendê zor dost spas. Şamaşa diyariya hevalê Nîhat serxatira mavê xwe Evdimenaf 5 milyar kere diyarî selametiya pîk û zavay zor dost spas. Here baba here. Yala. Levlanım levlanım kem Sok vere desmilanım kem Levlanım levlanım kem Sok vere desmilanım kem Yabım iksire dolu valam Havala şeyhanım kem Yabım iksire dolu valam Havala şeyhanım kem Hadi yala. Meli şabaşı diyariya hevala Havi hevala Leyla hevala Asmi Sakata motane delal 2 milyar kemine diyari vey mala ve secara var bir şey. Aha. Vecal vecal. Hewlêr pişta çiyaya Heval rastî bikelaya Mesîb ser bikalim devlalim kem Levlalim levlalim kem Yodikalim delalim kem Ve ben yeksire doni vala Heval şeyhanim kem Ve ben yeksire doni vala Hevalim şeyhanim kem Vay mala mini. بله تلفونه که بزر بو یه ببینی شرم خرابی تیره. بله شاباش دیاریا خانم مختار 2 milyar kene diyari ser xatıran keyf و şehmi meyvalan cavên bigo zavay rêza govendê wey mal mezelê خانم مختار آوا وی ساعت خوش. شاباش دیاریا حوالا زاهیدا 2 milyar kene diyari سلامتیا خانم مقبوله سر خاطر همه دعوت میوان از اسپاس. بزی یالا. ها ها. شیخ اولای بابا شیخ رواندی. هره هلنو شیخ دلنو شیخ اولای بابا شیخ رواندی. زو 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 زو. هره مالام شیخ سره ریو اولای بابا شیخ رواندی. هره مالا شیخ سره ریه اولای بابا شیخ رواندی. هلا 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 هلا. ورا مولا شیخ داغ جوری هلنو شیخ دلنو شیخو. اره مالام شیخ داغ جوری اولای بابا شیخ رواندی. Ere hello şeyha dello şeyho E olay babo şeyh revandi Zo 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 Ere malam şeyh sare reyo E olay babo şeyh revandi Ere mala şeyh sare reke E olay babo şeyh revandi Ha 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 Ere baş devde gedefe voyo Avolay babo şeyh revandi Vare vare Vay de malam şeyh sare reke Avolay babo şeyh revandi Ere baş devde gedefe voyo Avolay babo şeyh revandi Hola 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 ورا مولا شيخ داغ جوري هلا لو شيخ هلا لو شيخو اره مولا شيخ داغ جوري اولاي بابو شيخ روادي هلی خوش دیدن که قرآنه اولای بابو شیخ رواندی هالا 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 بله اره خوش دیدن که قرآنه اولای بابو شیخ رواندی اره هلا نو شیخ دل نو شیخ اولای بابو شیخ رواندی وره هلا نو شیخ دل نو شیخ اولای بابو شیخ رواندی اهو تو بکرمی تو بکرمی برکه والی تو بکرمی Fenedine taşteke, Fenedine taşteke, Kilo şerbe takike, Kilo şerbe takike, Geçi geçi ollege, Geçi geçi ollege, Bilelleste zamayke, Dile dil ya boygege. Şalabuki hadreye Şalabuki hadreye Buki rabe berenge Benaza vay zevdenge. Hay sergere inşallah. Söyle. Narina men evdayim, narine narine, narina men evdayim, narine şerine. Vay mala mene her bir şey ser mene govanı. Aha. Meriş belgil xunamı narine narine. Meriş belgil xunamı narine şerine. Valla gavari kame kete valatı garib gurbeti. Lele yadım gavcı xali bol olma seri xakir. De gori gori goriyat melav. Bu ki Rabbe xakarkem cilkin bu kin yeberkem. Bu ki Rabbe xakarkem cilkin bu kin yeberkem. Le bu ki bu ki daykate bu be bu ki. Le bu ki bu ki bu ki daykate bu be bu ki. Haydi haydi bana rakı gene govanı. بله شاباش و دیاری برای زوای هوال رشاد دو ملیا کنه دیاری سخاتا خنار جابگو زوای سخاتا خیراتنا همی میوانت خو چینارت خو وی مالاتا و هوال رشاد برای زوای اره مالیو. هایدی هایدی میوان خوب دنگو آده. های سر خیر انشالله. وی مالا من تو بلندی یار تو بلندی و ناری نامم تو بلندی یار تو بلندی و توری نامم ناری ناری نامه یا ناری نامم ناری ناری نامه یا توری نامم. هایدی میبر ناری ناری نامه یا ناری نامم ناری ناری نامه یا توری نامم تو بلندی یار تو بلندی ناری نامم تو بلندی یار تو بلندی شوری نامم. هره بالا هره. های سر خیر انشالله. haydi. بله شباش و دیاریا بسمام زای هوال شرکت 5 میلیون سلامتی ها سر بنه گواده جابن بگو زوای وی مالا تاوا اره بشی شرکت دلال. ها ها. خانه بینن تشتیکل خانه بینن تشتیکل شیر و شربت بچکل شیر و شربت چکل. Keçi keçi avleke Keçi keçi avleke Bine desti bu gevge Bine seri zaveke. اره بو سر گوانده هی مالامه. هایدی گل سلامه هایدی همی خوب دل گوانده. وجا وجا های سر خیره انشالله. ها ها. شرابوكي وحود رنگه شربازا وحود رنگه دای رابه درنگه رابه دای درنگه. داون ها دل برماله گوون ها دل برماله رابه بوکی دلاله رابه بوکا برماله. هاي محيران. ها شباش دیاری حوال شوکت سرخاتان دستمالان نفزه سر گوانده یک میلیون کنه دیاری سرخاتان چاوین بگو زوای خیراتان همی میوانان وی مالان تاوا شوکت دلال. اره بابا. چه بوکه گیم دلالم زاوا بو خبر یا دیلان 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 ستران دیلان و دیلان چه زاوا گیم دلالم بوکه بو خبر ماله. بله شاباش و دیاریا سر گوانده حواله نفزد یک میلیون کنه دیاری سلامتیان چامین بگو زوای سخاتا سر به نگوانده وی مالاتا و نفزد دلال. ها ها. پشتات علی سر من چجارا چه بر چاوه من پشتات علی سر من چجارا چه بر چاوه من به تو ببین عاشق نبم عاشق نبم پشتی تجیر به تو ببین عاشق نبم عاشق نبم غیر تجیر. شاباش دیاریا پسمام زوای حوالی ایزد 3 میلیون کر بود دیاری سر خاطران چامین بگو زوای سخاطر رضا گونده خیراتان همی میوانان وی مالات سجار ما ایزد دلال. شاباش دیاریا حوالی اسمت 1 میلیون کر بود دیاری سر خاطران دستمان نزد دلال سخاطر چامین بگو زوای رضا گونده وی مالات آوا بشی ساعت خوش. اره رندامل رندامل های رندامل رندامل های رندامل رندامل شاور شامل رندامل رندامل های رندامل رندامل های رندامل رندامل شاور شامل. وای جان وای سرسرا. شاباش دیاریا حواله نهاد سرخاطر خالق و نفزه سر گوانده و سرخاطرا باب خو عبد مناف 2 میلیون که بونه دیاری و ایمالات سجارا و نهاد دلال. اره بابو. ها جانه. خب دل گوانده گلی حواله دنیا ساره. ها ها هره رشاد هره. رندامن رندامن دشکانیه. Rinda min hay rinda min Rinda min çavreşa min Rinda min Kezi berda paniye Rinda min hay rinda min Rinda min çavreşa min Hay kurde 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 teşmale Ağa hay kurde here kurde kadro mal yavar. Hala baba hala. Hay kurde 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 teşmale Ağa Hay kurde here kurde kadro mal yavar. سلامتي عادل منافع دلال هره مالا من. عشيرة مال با خورده تشمال Ağa عشيرة مال با خورده kadro mal yavar. Veca. Ha ha. Mecnava kome girdi Eşmale Ağa Mecnava kome girdi kadro mal yavar. Ay ser inşallah. شباش دیاریا حوالا عادله حوالا قادر دو ملیا که من دیاری بسر خاطرا سر هر دو جاوید عبدالمناف و سر خاطرا رضا گومندی و ایمالات السجارة و بشی. شاباش دیاریا حوالی سینا یک ملیا کرد دیاری سر خاطران رضا گومندی جاوید بگو زوای مالات و سینان دلال بشی. جحلا بالا عبد المناف دلال اره بالا من جاله رگر دو رگا کلی یار گوزلام رگر دو رگا کلی کلی بالا من دیدار بگی دیدار بابا هاره مردی دولنا و مالی یار گوزلام مردی دولنا و مالی کلی بالا من اره بابا گو هره بالا منه یکی جوانتره یا خور بر وشاندن haydi gelin yan haydi ارزاد چوبی یکی یکی جوانتره ولا خور بر وشاندن خود و از قرباناتن امشی بو من خلاتن شبه شبه خود و از قرباناتن امشی بو من خلاتن حوری و ملک و پری نهرا و انسان حلاتن ارزاد چوبی من چوبی بله شاباش و دیاریا کشخالات زوای حوالا قدرت میماناج کردستان آباشور سر خاطرا جاوین بگو زوای 2 میلیارد که بینه دیاری بخیراتنا هم میمانان و ایمانات سجاروای کشخالات از میمانا کردستان آباشور هایدی گلی جحیل از بر خاطرا و احمد ریش کرد کلم گره گوبنده هایدی ها ها ای ماشالله بله شاباش و دیاری حوال سینا گرخالت زوای 1 میلیارد کرد دیاری سر خاطرا رضا گوانده و ایمالات سجاروا سینان دلا هره بشی هره مال. Cane cane cane. Day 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 day. Hoy basi, can basi, hoy basi, can basi, hoy basi, can basi. Tu dili خونه کسی، های بسی، جان بسی. تو دلی خونه کسی، گر تو نبیم جانانم. نشم کشم نفسیم، وکی و طایرکی و بفر. از کدم و قفسیم، سر خود رو بجنو بده. از چم و مدرسیم، هیمیا جانو خود بینه. حتی ساعت بیتسیم، هیمیا دیتنو بمه. حتی ساعت سر گوده یارا. بله شما شد یاریا. ریان جمیوان کردستان باشون. ریان اوسی مجار کرد دیاری سر خاطر چاوین بگو سوای. سر خاطر رضا گوانه بخیراتنا همه میوانان مال مزلت. میوان کردستان باشون ریان آوا. وی بخیر میزه سر آوا سر چا. هلا بالله هلا بالله اهو. باره باره. شومه و حوشا و سیارا هر بر جان و اسمرا حاتم حوشا و دیارا هر بر جان و اسمرا نازک گل و بیارم دوبار کم ناز دارم جانب گردن و کامه شمام و کام نزارم خاطو اوی ناب دلیمم دنادم و هزارم های بسیم جان بسیم های بسیم جان بسیم تو دلی و خونه دا کسیم گردو نبی یارامم نشم کشم نبسیم جانه جانه جانه. وره بشی بشی لاج. ور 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 ور. بله شما شد دیاری آخالا تا زمای خانم بلقیسا 1 میلیارد کرد بود دیاری سر خاطر رضا گوانده چامل بگو زمای زور دوست باز. زورش پیدا پیدا ظلم پیدا پیدا زورش پیدا پیدا سرگل الحوشیدا نوکش گیر گنده من شورش پیدا نوکش گیر گنده من شورش پیدا هر ساعت چوبی من چوبی. بله شما شد دیاری سر جان قیا سر خاطر حمال وداد 1 میلیارد که بود دیاری سر خاطر جامن بگو سامای رضا گوانده سپاس جبو سر جان قیا. آره میشی. سلبویا یک بالا بابدا وی عمرش سلبویا ید بالا بابدا والا سوز بیدی بین یه نکم بشتی جانا پیدا والا اصلا بین یه نکم سوز بی گواردا ای من ببنو بهارا بهارگی زور و زر من ببنو بهارا بهارگی زور و زر یه دل بیسه باب من ناهل. Reşat. Reşat hadi öyle öyle Reşat. Yala. Hola hola hola. دليلك ببينا ودلي من بي أبينا بدليلك ببينا بدلك من بي أبينا وكجريوتا كسلينا بدلي من بي حالينا وكجريوتا كسلينا دلي من بي بحالينا. شباش و دیاریا محکوم قیا و سرقاتا سرجم قیا 1 میلیارد کرد بود دیاری سلامتی ها سر به نگوانده چاوین بگو زمان هزار دوست پاس. یا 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 خمان اخو جانا من از عشیره مزنم خمان اخو جانا من از عشیره مزنم هگر تنه ننه من زود.